مرچی باندا یک گپے دگہ ما اشکنگا دنیا ءِ تہ ڈسکس بوگا کہ ہمے گپ سکا باز انٹرنیشنلی حوالے ہمے ہر جاگہ تو نیوزانی تہ چارے یا کہ میگزینانی تہ چارے، رسالانی تہ، گڑا نوک نوکیں گپانی تہ یک ترسے ءِ آماچیں دنیا کہ گوشگا ایں کہ دنیا ءِ تہا بزاں ہم ماحولیاتی ہمے گپا جنگا ایں کہ آؤکیں انسانی زندگی، انسانی نیچر خطرہ ءِ تہا ایں۔ ہما پرابلم، ہما مسئلہ، ہما خطرہ چی ایں کہ دنیا ءِ واسطہ آیگا ایں؟ چو بوتا انسان سم ٹائم ما نا وتی ڈیولپمنٹ ءَ را غلط معنی داتا، رانگ میننگ داتا نا۔ مردم تھنک کنا ڈیولپمنٹ ہمیشی برو زمین ءَ جن کھڈ کلی چیزاں ایشی کش۔ ہمے ڈیولپمنٹ نہ، ہمے انسسٹینیبل لیونگ ہے۔ گڑا چو بوتا ڈیولپمنٹ کے مائنڈ سیٹ اتھا مردمانی توکا شتا، فوسل فیول کشتگا، آئل ءَ را زمین ءَ چہ کشتا، گیس ءَ را زمین ءَ چہ کشتا، موٹر ویکل اتگاں، فیول ءِ سرا بند بیا، انڈسٹریز بلڈ بوتگاں، ہمیشاں چہ امیشن درائیگا، امیشن گوشاں ہمے ناسٹی گیسز آنا، ہمے ہمشانی توکا کنٹامینیٹ مان کہ زمین ہمشاں چہ use to, living thing, biosphere, ہاں، ہمشی ءَ چہ یوز ٹو نہ، ہمشانا نزانتے۔ گڑا ہمے گیسز درائیگاں، ہمے مئے گواتے ہرچی کمپوزیشن ہے، ہمے ہمشی ءَ را چینج کنگا۔ ما ورگ ہمے زمین ءِ سرا کشگے، بیکاز ہمے waste, industrial waste, liquid waste, solid waste, ما گوشے لیکوڈ ویسٹ ہمیشی انڈسٹری ءَ چہ تو یک چیزے بلڈ کنے، ہمشی ءَ چہ بڈے ویسٹ در کئے، گڑا ہمے ویسٹ ءَ ما انچو زمین ءِ سرا ڈسچارج کنے۔ ما ہمے پاور پلانٹ ہے، کول پاور پلانٹ ہے، مطلب کوئلہ پاور پلانٹ ہے، ہمشی ءَ چہ ما وتی واسطہ بجلی جوڑ کنے، بلے ہمے کوئلے ءَ چہ انچ لیڈ در کئے، ناکس، ساکس، انچ کیمیکل در کایاں، ہمے گواتے تا روا، مئے گواتا را چینج کنگیا۔ گڑا ما ہمشی ءَ ساہ زورگے، ما بیمار بئیگے، مئے لنگز خراب بیگا، مئے ہمے چک بیمار بئیگا۔ دگہ واپس تو ہما ٹائم ءَ تو کوئلے ءَ پروسیس کنے، ہمشی ءَ چہ در کئے یک انچیں سلفر ءِ ویسٹ ءَ در کئے، لیکوڈ ءَ۔ ہمشی ءَ را بازیں انڈسٹریز، کمپنیز آں انچو زمین ءِ سرا ڈسچارج کناں نا۔ گڑا ہمے مئے زمین ءِ سرا ما ہمدا باغ کشی، وتی ورگ کشی، ایگریکلچر کنے، ہمے زمین ءِ سوئل چینج بئیگے۔ گڑا ہمے کیمیکل روگا مئے فوڈ چین ءِ توکا، ہمشا ما ورگے۔ گڑا مئے ہمے اسٹمک کینسر بیگا، باول کینسر، اسٹمک کینسر، لنگ کینسر، ہمے سجی اے نوکی ڈیزیز اتگا مئے ورلڈ ءِ توکا، بیکاز آف ہمے پولوشنز انچے۔ ہمے ایشی کہ تو گوشگ ءَ ات گلوبل وارمنگ اور کلائمیٹ چینج اسپیشلی خاص کر گڑا بلوچستان ءَ را چہ پیمیں جنجال یا چیلنجز دیم ءَ کائیگا یا نوں؟ بلوچستان ءِ، لائک، بلوچستان ءِ ایڈوانٹیج ہمیشی کہ آئی پاپولیشن ایک باز نہ انت، نا؟ ما بلوچستان ءِ تھا ٹریول بھی کتگو، بلوچستان ءِ تھا انگا انچی پرسٹین، ان ٹچڈ لینڈ است انت، نا؟ نوں ہمیشانی بلوچستان ءِ باز مزنیں ایشو استے بلوچستان ءِ کوسٹل انوائرمنٹ، ہمے ساؤدرن کوسٹل اسٹرپ نے، ہمدا ٹاؤن لائک اورماڑا، پسنی، گوادر، جیوانی، انچو تو ہما سائیڈ ءَ روئے ایران ءِ نیمگا، بندر عباس، چھبار، ہمے سجی کوسٹل انوائرمنٹ ءِ سر ءَ چے بی، بیکاز ہمے کوسٹل کمیونٹی آں ٹریڈیشنلی اشانی لائیولی ہڈ رو آپ ءِ توکا چہ مچھی بیار برو سیل کا، ہمے باز سسٹینیبل لیونگ ءَ بلوچاں کنگیاں، تھاؤزنڈز آف ایئرز ءَ ہمے سسٹینیبل لیونگ ءَ کنگیاں وتی واسطہ روا۔ ہمکاں با کت کناں، ہمکاں مچھی کیچ کت کناں، گیش نہ کناں، نہ؟ گڑا ہمے اے گلوبل وارمنگ ءَ چہ چو بی، ہمے آپ ءِ وارمنگ ءَ چہ چے بیگے، ما شمارا ساری ءَ گو، لاتی جانور ہلاس بیاں، بیکاز آئینی واسطہ آپ ءِ کوالٹی شر نہ، آپ ءِ ٹیمپریچر شر نہ، ہاں ختم بیاں۔ گڑا ہمے ڈائیورسٹی ہلاس بی، باز مچھی قسم نہ بیاں آپ ءِ توکا۔ واپس دوں بھی ہمے جو کوسٹل کمیونٹی ءَ نشتگاں، وتی بوٹس آنی گونا، وتی لوگ ہمے بیچز آنی سائیڈ ءَ استنت، ہمے آپ ءِ والیوم برز روگا چہ ایشانی ہمے کوسٹل کمیونٹی ہلاس بی، بیکاز بلوچستان ءِ ہمے ساؤدرن کوسٹ لائن ہستے، ہمے سجی مڈ ایں۔ ہمے مڈ ہمدا باز ایں۔ مڈ و ہما سجی گپ، بلوچی تو گوشنتی گپ، ابے من گو، ہمے واش آف بی کوئکلی، آپ ءِ گوما، نہ؟ گڑا اے مردمانی ہمے لائیولیہڈ ہلاس بی رو۔ واپس برزا چون بی، بیکاز کلائمیٹ چینج بوتا، نوں ہمودا ماؤنٹینز ایں، الپائن ایریاز آں، ہمودے ویدر چینج بی، بیکاز سجی گیسز آں ہما ڈسرپٹ کتا ہما سسٹم ءَ، گڑا برزا آ اور کم بی، سنو کم بی، یا تو اور نہ بی، 4-5 ایئرز تک اور نہ بی، ہما دا گڑا ہرچی ایگریکلچر کنا، لائک بلوچستان ءِ ہمے فارم لینڈ آں، ہمے پنجگور، ہمے دگہ تربت، ہمے ہمدا من شتہ دیستگاں، مینڈ، بلیڈا، ہمے جاگہانی توکا ہرچی فارم لینڈ آں، خضدار آ، ہمشانی ہمے بیکاز اورے سرا ریلائی کنا کہ ما اے کراپ ءَ جناں، نیکسٹ 4 منتھس ءِ توکا اور بی اے کراپ منی گرو کا، من رواں مارکیٹ ءَ بائی کناں، منا پیسہ رسی، وتی چکاں فیڈ کناں۔ ہمے اور انپریڈکٹ، تو اور پریڈکٹ کت نہ کنے نا، گڑا آیانی ایگریکلچرانی سرا باز افیکٹ بی، آیانی لائیولیہڈ ءِ سرا افیکٹ بی۔ گڑا برزا انگا رہے ہما آئس کور آں، ہما سنو کور ایریاز آں، آندا سنو کم بی یا نہ بی۔ گڑا ہمشی ءَ چہ جو ہما ٹائم ءَ سنو میلٹ بی، کوہاں چہ رو، چہ کہ آپ برزا چہ جالا رو نا، گریویٹی، پرنسپل آف گریویٹی۔ گڑا ہمے سنو میلٹ بیاں، ریورانی توکا رواں، ہما ریور ڈاؤن اسٹریم دگہ کمیونٹی آناں ورگے آپ دیاں، سپلائی کناں، وتی فارمنگ ءِ واسطہ یوز کناں، ایریگیشن ءِ واسطہ یوز کناں، ہما ریورانی تا آپ کم بی۔ و پس ہما پاپولیشن ہائر گراؤنڈز آنی سرا نشتگاں، ہما ہمے سجی پلاسٹک بیگ یوز کناں، انڈسٹری کناں، وتی ویسٹ ءَ مینجمنٹ نہ کناں، ہمے سجی ویسٹ ہمے آپ ءِ توکا رو۔ گڑا ہمے آپ سجی، ہمے فریش واٹر، وشیں آپ خراب بی، ہمے زمین ءِ سرے آپ خراب بی، آئی کوالٹی، آئی توکا ہرچی مچھی آ، ماہیگ آ، ہما خلاص بیاں، ہرچی ویجیٹیشن ءِ، ریپیرین ویجیٹیشن، آئی سائیڈ ءَ رودی، ہمشی ءَ را بلوچ زوراں وتی واسطہ ریڈز ءِ باسکٹ بلڈ کناں، وتی واسطہ فلور کورنگ بلڈ کناں، وتی لوگانی واسطہ روف بلڈ کناں، ہمے ریڈز ہمیش ہلاس، ہمے رست نہ کناں، بیکاز آیانی کنڈیشن آیانی واسطہ آئیڈیل نہ۔ گڑا ہمے سجی ٹریڈیشنل وے آف لائف مردمانی ختم بی، گڑا چے بی؟ مردم بی انوائرمنٹل ریفیوجیز۔ آں گڑا رواں دگہ جاگہ سیٹل بیگے ٹرائی کناں، بلے آں دا بی ہمے ایشو ءَ۔ گڑا اے یک انچی سائیکل کریئیٹ بی، ہمے ختم نہ بی، نا؟ نو ہمے بلوچستان ءَ ہمے چیلنجز انی فیس بیگ ءَ۔ گڑا سبورا کہ ریور ءِ آپ، اسٹریم ءِ آپ، لیک ءِ آپ، ہمے کنٹامینیٹڈ بی، مردم کنا ریزورٹ کنا گراؤنڈ واٹر۔ گراؤنڈ واٹر یک دگہ سسٹم ءِ۔ آئی ءَ را تو کشے آ ہلاس بی، بیکاز آ آپ زمین ءِ چیرا thousands of years, millions of years ءِ اور آپ ءَ چہ مچ بوتا، نا، انچو سوئل ءِ سر کپتا، آ جالا شتا زمین ءِ توکا، آ جالا ہمے کنفائنڈ ایکویفرز آں، انکنفائنڈ ایکویفرز، پیلیو چینلز آں، ہمشانی توکا شتا اسٹور بوتا، نا۔ نو من دیستگو لاسٹ ایئر ءَ من بلوچستان ءِ تایا تو حب ءَ تا ہر کس روگا وتی واسطہ بور جنگیا۔ نہ، ہمے تھنک نہ کنگ اتگ کہ مارا چہ اوشن چکا کلوز اے، اے آپ یک روچے ودن، انچو انسسٹینیبلی آئی ءَ را کشگ اتاں، نہ، تھنک نہ کنگ اتگ کہ اے آپ مئے گیش دیر تک لاسٹ نہ کن۔ گڑا اے سجی ایشو انی بلوچستان ءَ را especially densely populated area like Hub, Bela, I think Bela, ہمدا بھی من یکے دگرے ٹاؤن ما شتگ اتاں، اچھی بیوٹیفل کوسٹل ٹاؤن ہے، ہمدا ٹائیڈ کایاں، سجی چیز کایاں، آ بھی ہمے ایشو آنی توک ہے اتاں۔ ما شتہ چات گڈانی ما شتگا، آندا شپ بریکنگ کنا، سجی ویسٹ روگے آپے توکا، آندے کوسٹل کمیونٹی آنی سرا، آئینی آپے کوالٹی سرا، آئینی لائیولی ہڈ سرا باز افیکٹ کنا ہمے چیز۔ نو بلوچستان چیلنجز ہمیشہ۔